السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھاڑو تکڑے ہو؟ میں تہاݙا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کراں سو سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاکوں ڈھیر ساریاں خوشیاں ݙیوے۔ دوستو، اڳتے ودھݨ کنے پہلے تہاکوں ہک ریکویسٹ کریسوں، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، اساں تہاکوں ہک چنڳا جیہاں لطیفہ سݨویندے ہیں۔ امید کراں سو سارے دوست پسند کریسو۔ اگر ساݙا لطیفہ تہاکوں پسند آوے، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ وی ضرور کیتا کرو دوستو، ساݙی حوصلہ افزائی تھیندی۔ اساں بڑی کوشش نال، محنت نال تہاکوں سݨویندے ہیں۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ تساں تمام احباب دا بے حد شکریہ۔ دوستو، ہک عورت ہوندی ہے، عورت، اوندے ڈھیر سارے ٻال ہوندن، او نامراد اونکوں بڑا تنگ کریندن، نہ اوندا آکھیا منیندن۔ ہوندے منہ تے جیڑھی ڳالھ کرے ہا، اوندے منہ تے تھئے آندے ہن۔ او شودی پریشان ہئی جو ٻیلے نامراد میݙی قدر نہیں کریندے، بے قدری کریندے، بے توقیری کریندن۔ ہݨ انہیں کوں سمجھاواں تاں کیویں سمجھاواں؟ ہوندے ذہن دے مطابق جیڑھی ہوندے ذہن اچ ڳالھ آئی ہے، ترکیب اوں سوچی ہے، ہوں امپلیمنٹ کرݨ دی کوشش کیتی ہے۔ ٻیلے ایویں ٻالیں کوں آکھاں، متاں میݙی ڳالھ اتے کیا تھی ونڄن، عمل پیرا تھی ونڄن۔ ہوں سارے ٻالیں کوں اپݨے کوں سݙیے سی۔ جیڑھے سݙ کر اکٹھا کر ٻلہائے سی سارے کوں، آہنی میݙے پترو میݙی ڳالھ سݨو، میݙے ٻالو میݙی ڳالھ سݨو۔ جیڑھا ٻال میݙی قدر کریسی، میݙے سامݨے نہ الیسی، ٹھیک ہے نا، میں ہونکوں ڈھیر ساریاں ٹافیاں ݙیساں۔ ہک کلو لملا ٻیٹھا سی گجلا، اوں فوراً آکھے، اماں پچھے اساں ایویں سمجھوں ساریاں ٹافیاں ابے دیاں۔ کیا کیوں؟ ہنے اماں پچھے اساں ایویں سمجھوں ساریاں ٹافیاں ابے دیاں۔ اے تاں دوستو سمجھ ونڄو، اوندی اولاد اوندی قدر نہ کرنی، پیو اوندا کیا ہا؟ زیادہ فرمانبردار ہا، رن دے اڳوں نہ الا سڳدا۔ او اپݨا کیا ہے، رن کیندے اپݨا اے ݙیندی پئی ہئی، پئے دے ݙیندی پئی ہئی۔ او شاید پئے دے اڳوں ایویں ہئی، اولاد اپݨی ماء دے اڳوں ایویں ہن۔ دوستو، والدین دی قدر کیتی کرو۔ عورتیں کوں چاہیدے اپݨے کیندی شوہر دی خدمت کیتی کرن، شوہر دا آکھیا منیا کیتا کرن۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔